ገጠይን መላ አካላተይን በትምህርተ መስቀል ሰለስተ ጊዜ ማዕተብ አለሁ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ሎሚ ዕለት 19 ሰነ በዕለት እዚ ጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን አምልኮን ወዳሴን ስብሐትን ስግደትን ንዑ እግዚአብሔር አምላክና ይስሐይ አሜን በወንጌል ቅዱስ ማርቆስ ምዕራፍ 5 ከፍቅዲ 24 ክሳዕ 5 ዘሎ ቃል እግዚአብሔር አምላክ ምስናንብብ አነ ንስኻትኩምን ከም ዝስዕብ ምባል ንምሃር ብዛዕባ ጓል ኢያኢሮስን ነው ብዛዕባ ደም ዝፈሳ ዝነበረ ሰበይትን ከይተራይ ክርስቶስ ከም ዝመሓሮም ከም ዝፈወሶም ንምሃር አሜን كبران عند እግዚአብሔር አባታት ካህናት ለአካነ ምስጢር ሐዋርያት ዲያቆናት አባታት አዴታት መናፍያት ህፃናት ብናይ ጌታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰላም አብተዘዘለናዮ ስፍራ ክፍለ ዓለም ቦታ ሀገር ሰላም እግዚአብሔር አምላክ እስኩላትና ህዝበ ክርስቲያን ይኩን አሜን በረከታን ረድኤታን ጣዕማን ፍቅራን ያዴና ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክን በረከት ረድኤታ ይኩን ቅዱሳን ይሕደረና ይሕደረኩም نحس بعلي كملاغتي قدس جبريل سراتاوي يقبرنا سلو كل نجار أملاقنا يسكن سشغبار المسكن وانجيل قدس ماركوس مراف عمشته كافقدي عسران كلتن كسامة فتم تازلن كومدما بوانجيل قدس ماتيوس مراف عسران 4 كافقد حريك 17 سنسته زلو قال زيادة أملاق كم زستقد من البال زيادة كاستمرناي فنين فنين سمع عزنا لبنا عدلنا زيادة ويتنان بالحنان إيه كريستوس بزعبا قال إيايروسن بزعبا دم زفاسا زنبرت سبيتن زستمعارو قالوا وانجيل ازيو إيايروس سمو حاد مرح بيت صلاة أهيوت نابو متى مسرعيكا هب اقرو تدفئو سقدلو قواني كتموت قريبا لامو من انتحاويا هيوت كتركب فيه متي كايدكا أمبريلا نالله أسميعو لمنا ويتنا أملاكنا مدحنان إيس كرساس دما مسؤول كده بزح حزبك شعبه أبزريعون يدفعفو نبرو بزحات تزري مالتيو بزعلا دم زفاساز نبرت سبيتي دما منغو كم تقوانا فتن أما قدي نوكا كاب عشرتو كنت عمد حزو دم زفاساز نبرت سبيتي مسأت مو بزحات حقايم كحويوا إلهم بزح ساقيوا كل جنزباون ودأت انتقنه قددا امبر اي تقمان حمام الناس وسخا اندا قددا كده امبر تقما نجر يلبن بزعبا قويتانا يسكسوس مسمعت كا زفر كدانو تراي انت دعا تنكخو كحاوي الى بمأكل نها from حزبي بدحري متعا زفر كدانو تنكير فتزفاسز نبرد ما كا فتزفاسز نبرد ما كا فقط دو بلا قال حنا ما كم زحاوي دما تفلطا فعنا تسمع ويتنن املاحنا مدحنا يسكسات كا شعو كابو حيل كم زوصه مالت حمم كم زحوي فليطو ندك مزامرتو كم زي ولم نابتم حزبي قلصيلو منيو زفر كداني زتنكيا فني بلا ደቀ መዛሙርቱ ድማ ህዝቢ ከደፋፋ አካትር ለፋ ንስሐ ግና ነኒው ተንከፈን ትብል አለኻ በልዎ ጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ድማ ነቲ እዝዝ ገበረ ክርኢ ናብ ዝሪኡ ጠመተ እታ ሰበይት ግና እቲ ዓብዓ ዝኾነ ስለዝፈለጠት ተረህት ኣዝያውን ራዕራዕ በለት ይብል ናብ ጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ መጺኣ ከዓ ሰገደትሉ ኩልቲ ሓቅውን ነገረቶ ንሱ ከዓ ዋሌ እምነትኪ አድሒናትኪ አላህ በሰላም እተዊ ካልሕናንኩን ሕወይ በላ እታ ኢየሱስ ክርስቶስ ጎይታና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ግና እዚ ክዛረብ ከሎ ካብቲ ገዛ መራሕ ቤት ጸሎት አይሁድ ገለ ሰባት መጺኦም ጓልካ ሞይታ ደጊምከ ስለምንታይ ንመምህር ተድክሞ በልዎ ጎይታና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ነቲ ተዛረብዎ ሰሚዑ نتمرح بيت صلاة أيود أي تفرح من دعا بلو أي تفرح دايدا إمن أي تفرح إمن دعا بلو
بزيكا قدس بطرسن يعقوبن حاو يعقوب يوحنسن حادكا كسعبكا اي فقدن نابغزاتي مرح بيت صلاه ايود مساتوكا بزح چاو زبلون زبقين واي زبلون حزبي راين نسكا آتي اسلامنتاي تبقين چاو تبلون اذا قلعا دكيسا الله دكيسا زلامبر اي موتتن بلان نساتم كا سحقوا نسغنا نغلم اوتيو نبوتا قلعان نديان نتمصو زنبرن حيزو نابتتا قلعا زنبرتو اتوه ايدتا قلعا حيزو كا قريتا قومي قريتا تنسئي بلا ترغامي كا انتو قال تنسئي لك الله مالت ايو فتقال دما بغصبت تنسئا تزاورت عدمئا دما 12 عامت نبره عدمئا 12 عامت نبره شعو امنا تجرمو نسقع نزحادكوا كيفلطو بصنع عززم زبلع كبوا دما نغرم إلنا مالتي زبلع كبوا دما نغرم إلنا زيار أملاغنا سلاتي قدس قالوا زخبرن زتنفجنن يخون زبلع كبوا دما نغرم لنا ويتانا أملاغنا مدحانينا إيسوس كريستوس آمين بتماساسالي بزو انجيل قدس ماتيوس معراف 24 كافقدي حادك كافقدي 13 مسيرون كم زسعد بمبال سماوي ديار املاح نعين عاكم من يستمرنا بزعبا مفراس بيت المقدس قديمو ويتنا اسكسس كان استجارب مالتيو ويتنا املاحنا مدحنا اسكسس كا بيت المقدس وتيو كفايت كله دك مزامرتنا ابو قريبم هنصا بيت المقدس ارأيوه ويتا دما مليسو اذ كل تريو ودو عليكم ابزي زي فرس امني قبل علمني اي كترفن ايو لكم الله بلغ اذا مفراس بيت المقدس بحسب عامة مهرت بتطاس روماوي نغس كمستفتسمه يغلط متحف زين ايود مالتيو ويتنا اللهنا مدحنا ليس كريستوس كا عبدبر زيتي تقميتو كله دك مزامرتو نابو قربو بحتي لمكا اذا مفراس بيت المقدس معاس كخول ايو ناي ممتاكن ناي هلكت عالمن كملكتو انتايو اسكن غرنا بلوا ويتنا اللهنا مدحنا ليس كريستوس كا كم زبالم حادكا كيت حتكم تطنقوا كمي انا كريستوس نابلو بزحات بسمي كماتيام نوزحات وين كتحتيام وقين ورا وقين كتسمعوا قال لهم استوعلوا اي تسنبدوا معناته اذا كله بقدن كخاون ايو بلم انت خونه مودعتا شعو ايكونن حزبي ابل عليه حزبي منغستون ابل عليه منغستي كل عالي اب ببطو دما تنيتن فيران من قطقات مدرن كركرن كخاون ايو بلم اذا كله انها مجمرتا قالوا ايو مار بتوانتي نمكرح لكم كوبكم كغرفكم كقاتلكم ايام سلسمي كا بكلهم احزاب صلات كتكونوا يهم بلغيتا شعوب زحات كحدون نحر حدمون كتصالون ككاتونن ايام بزحات حسوت نبيات كتنسؤوا بزحاتون كتحتون ايام بسنك بزحي عانتن كفاعتن كا فقري كبزحات كزحتل ايام بزحات كا هيمانته من فقره من كلوتيام تتعاقسو نكرا تقبل جنا نفسه كدحن ايو بلا تتكسع موداتا يعقس جنا انداصمه انداصليه انداسجده اندامسوته انداتناسحه كريستياناو سنه مغبار اندافصمه كسع موداتا يعقس جنا نفسه كافدا جهنم اسات كافدا مرغم كدحنو بلا نخلهم عذاب مسكر منتي كهونكا اذ قال وانجيل منغست زي امول عالم كسدا ايو هيلو قدس እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ለደቀ መዛሙርቱ ዘስተማረም ቅዱስ ቃለ እግዚአብሔር አምላክ እዩ ስለዚህ እግዚአብሔር አምላክና ስለቲ ቅዱስ ቃሉ ዘኸበረን ተመስገነን ይሁን አሜን ሽዑ ህልቀት ናይ አይሁድ ጥፋት ክኸውን እቲ ብነቢ ዳንኤል ተነግረ ቤተ መቅደስ ተፈርሰሉ ናይ ጥፋት ርክሰት ማለት ናይ ጥጦስ ታዖት ኣብ ቅዱስ ስፍራ ቆይሙ ስራኹም ትዘንብብ የተውዕል በለ
መወዳእታ ዓለም ዝኾነሉ ናይ ሓሳዊ መሲሕ ፀረ ክርስቶስ ጣዖትነቱን ንስኻኹም ሽዑ ህልቀት መወዳእታ ዓለም ይኸውን እቲ ኣብታ ቅዱስ ስፍራ ቆይሙ ዘንብብ ሰብ ድማ ነቲ ብነቢ ዳንኤል ዝተነገረ ትንቢት የስተውዕሎ ዳንኤል ምዕራፍ 9 ካብ 25 ክሳብ 27 ዘሎ ቃል እግዚአብሔር ኣምላኽ ሽዑቶም ኣብ ይሁዳ ዘለው ናብ እምባታት ይሄደሙ እቲ ኣብ ዝባን ናሕሲ ዝጸንሐ ከዓ ኣብ ቤቱ ንዘሎ ክወስድ ኣይውረድ እቲ ኣብ በረኻ ኣብ ግራት ጸንሐ ድማ ክዳኑ ክወስድ ኢሉ ንድሕሪት ኣይመለስ እቶም ኣብ እምነት ዘለው ረድኤት እግዚአብሔር ጸግዒ ይግበሩ ኣብ ልዕልና ነፍሲ ዘሎ ምድራዊ ስራሕ ክሰርሕ ካብ ክብሩ ኣይውረድ ኣብ ገዳም ዘሎ ኣበምኔት ኩሉ ዘሎ ኣበምኔት ገዳማዊ ዓለማዊ ተግባር ክሰርሕ ንድሕሪት ኣይመለስ በተን መዓልታት የንግና ንጡንሳትን ንመጥወቱ ህፃናትን ወይልእን በለ ጡንሳት ኣብ መገዲ ሕርስ ስለዘጋጥመን እዩ ወይልእን ዝበለ መጥወቱ ከዓ ህፃናት መግቢ ማይ ፀባ እናበሉ ስለዘሸግርዎን እዩ ስለዚ ቀንዲ ትርጉሙ ጡንሳት ማለት ብዕልና ጠኒሶም ደቂ ሰባት በቃል ወሊዶም ንሓጢያት ብተግባር ስለዘዕብዩ እንተዘይተናሲሖም ወይልኦም ለና መከራ ነፍሲ ክረኽበኩም እዩ ይብል ያዕቆብ 1:15 መልእክቲ ያዕቆብ ምዕራፍ 1:15 እቲ መዳንኩም ብክረምቲ ወይ ብዕለተ ሰንበት ከይከውንሲ ጸልዩ ተጠንቀቁ ክረምቲ ወርሓት ዝናብ ስለዝኾነ ንምህዳም ምቹ ኣይኮነን ሰንበት ከዓ በዓል ስለዝኾነ ወላ እንተገሽካ መንገዲ ዝሕብር ኣይርከብን እዩ ከምኡውን ክረምቲ ቆጥልምበር ፍረ የብሉን ሰንበት እውን መዓልቲ ስራሕ ኣይኮነን ለና ስለዚ ንስኻትኩም እውን ፍረ ጽድቂ ከየፍረኹም ብቆጥሊ ዝምሰል ብቆጥሪ ክረምቲ ዝምሰል ዕድሜኹም ብቆጥሊ ክረምቲ ዝምሰል እምነት ጥራይ ሒዝኩም ከለኹም ሞት ከይርክበኩም ተጠንቀቁ ጸልዩ ይብል ብዕለተ ሰንበት ከይከውን ህድማኹም ማለት ዕለተ ሰንበት ናይ ዕረፍቲ መዓልቲ እዩ ስለዚ ወልሓንቲ ስራሕ ደይብልኩም ወልሓንቲ ስራሕ ከየፍረኹም ማለት ከይጸለኹም ከይጸምኩም ከይመጽወትኩም ከይሰገድኩም ከይተናሳሕኩም ስጋይ ወደመይ ከይተቀበልኩምን ከይተፋቀርኩም ትሕትና ከይለፈስኩም ክርስቲያናዊ ስነ ምግባር ትሩፋት ከይፈጸምኩም ሞተ ስጋ ከይርክበኩም ተጠንቀቁ ይብል ከመይ ሽዑ ካብ መጀመርታ ዓለም ሒዙ ክሳዕለም ዘይኮነ ድሕሪ ሕጂውን ከቶ ዘይከውን ብርቱዕ መከራ ክወርድ እዩ እተን መዓልታት እቲአን ዘይሓጥራ እንተዝኮናት ስጋ ዝለበሰ ዘበለ ኩሉ ኣይምድሓንን ነይሩ በለ ግናኸ እተን መዓልታት እቲኣተን ነሆ ክሓጥራ እየን ምእንትቶም ፍርያን ክሓጥራ እየን በለ الحكيم أنتم فريان كحصرين بنزل ويتنا مدحنا إيسوس كريستوس نها كندالو كبزبعنا من ساعة عالم أسيحو سنقرنا قدس عرستيو قدس كاليو آمين آمين بتعالى وانجيلك قدس أجزاء زستوعب لبي عدلنا كل شيء كندالو تنسى من مستكة ويكون فقادك من قصها تنسى فأركان تأسماي قام دم أمزري يكون إلا كذا قدس أجزاء قدس الناس مهرنا قدسنا سرح كنعي ناتكا نهيل عزيز أملاحنا قدس فقادك يكون لنا آمين سلوكون لنقر نأقويتانا نأملاحنا نمدحينا إياه كريستوس ونسكنا يتحيو نعمل بكالي وانجيلك قدس آمين كابزكت إلنا كوران حزب كريستيان دكم حضرة سعين عامتاوي زلو بعالي زخري نعلات 19 سنة كنز السعد نغرب لكم زيادير عيلك ملعاتي قدس جبريل الملعاك بركة رديات مش كلنا حزب كريستيان يكون آمين نامي علات 19 سنة عامتاوي بعالي زخري سمعت النتو نعبنا قدس جورجيس محزن ترقمو دما تقدالي تحلقي شعرنيا وفي الهيمانتو تبع كريستيان مالتيو أبونا قدس جورجيس أبو كابزي أمانتي كون كله أدي ابنا كريستيان يا نبرت سلذي أديو كله نبيت كريستيان أديو كله بجيه نبيت كريستيان حزاتو تخيط نبرت كابزي أماني زولدت عمالتيو نسي زولد الله سبعة يخاء
تفرهو ስለዝነበረት ግና ንጀርጅስ ውላዳ ጥምቀት አያጠመቀተን ነበረት ለቤተክርስቲያን ትራሒዛት ተተከል ነበረት ቅዱስ ጀርጅስ ድማ ኩሉ ኣብ ቤተክርስቲያን ዝወሃብ ትምህርቲ ቀልጢፉ አልሐንጎሉ ይሕዞ ነበረ ዘይተረድኦ ምስጢር ቤተክርስቲያን ድማ ከተረድኦ ኢሉ ንኣዲዩ ይሓታ ነበረ ኣዲዩ ድማ ከምዚ ትብሎ ነበረት እዚ ወደይ ድሓን ቀሰይልካ ክትፈልጦ ኢኻ ቀድም ግና ጥምቀት ክርስትና ከጠመቀካ ኣለኒ ማለቶ ሽዑ ምስዓበ ቅዱስ ጀርጅስ ንኣዲዩን ኣቡኡን ዝነበሮ ከተማ ሓዲጉ ናብ ካልእ ማለት ናብ በርባርያ ዝበሃል ከተማ ብምኻድ ክርስቲያናዊት ሰበይቲ ተላልዩ ጥምቀት ክርስትና ተጠምቀ ክርስቲያናዊ ሰበይቲ ተላልዩ ጥምቀት ክርስትና ተጠምቀ ሽዑ ኣቡኡ ናብ ካልእ ሽዑ ኣቡኡ ወላዲ ማለት እዩ ኣቡኡ ናብ ካልእ ከተማ ከይዱ ከም ዝተጠምቀን ናብ እምነት ተዋህዶ ሃይማኖት ክርስትና ከም ዝኣተወን ምስ ፈለቀ ነታ ዝወለደላ ኣዲዩ ብዙሕ ፈከረላ ነዲ ማለት ብዙሕ ፈከረላ ሃገረ ተንባላት ድማ ንቅዱስ ጀርጅስ ብዙሕ መከራታት ኣውረድሉ ቅዱስ ጀርጅስ ግና ምስ ተጠምቀ መሊሱ ለና ገዲፎም ናብ ሃገረ ድምያጥ ከደ መሊሱ ናብ ሃገረ ቀጡር መጺኡ ኣብ ቤተ ክርስቲያን እንዳ ቅዱስ ጀርጅስ ሊቀ ሰማዕት በትጋት የገልግል ነበረ ቅዱስ ጀርጅስ ናዝም በሐያት ጾምን ጸሎትን ስግደትን ዝነበረ ትጉህ አገልጋሊ እምነት ተዋህዶ እዩ ቅዱስ ጀርጅስ ናዝም ወንጌል እንዳመስከረ ድማ ብዙሕ መከራታትን እስርየትን ሽግርን ተቀቢሉ ኣብ እንዳ ሊቀ ሰማዕት ይቅረታ ኣብ እንዳ ሊቀ መላእክቲ ቅዱስ ሚካኤል ቤተ ክርስቲያን ቃለ ወንጌል እንዳሰበከ ከሎ ድማ አሕዛብ መጥዮም ብሰይፊ ወቅዕዎ በዚህ ምክንያት ድማ ሰማዕትነት ተቀበለ ስለዚህ ቅዱስ ጀርጅስ ነው መዛህም ጸሎትን በረከቱን ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን አሜን ከላይ ዓመታዊ በዓለ ዝኽሪ ሰማዕትነቶም ንቅዱሳን አባታትና አቡና ቅዱስ ብሸይ ወነብ አቡና ቅዱስ አርሰኖፊስ አቡና ቅዱስ ጴጥሮስ አቡና ቅዱስ አስኬሪዮን አቡና ቅዱስ አርጌንስ አቡና ቅዱስ ቤልፊኒዮስ ሓሙሽተ ሓራ ሰማዕታት እዮም እዞም ቅዱሳን አባታትና እዚኦም ኣብ ኩሉ ክርስቲያናዊ ህይወቶም ማዕተብና ካብ ክሳድና ኣይንበትኽን ኢሎም ብጾምን ጸሎትን ስግደትን ኣብ ቅዱስ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ክሳዕ መወዳእታ ህይወቶም ዝጸንዑን መከራን እስርቤትን ከይፈርሁ ሰማዕትነት ተቀበሉን ሓበን ቤተ ክርስቲያን እዮም ለሙኑ ተኾነ ኣነ ንስኻትኩምን ቅዱስ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት እትበልና ናይ ጽድቂ መምርሒ መንገዲ ህይወት ኣሜን ኢልና ብምቕባል ከም ቅዱሳን አባታትና መንግስተ ሰማያት ንምውራስ ኣብ ቅዱስ ዝኾነ ክርስቲያናዊ ስነ ምግባር ክንጽመድ ይግባአና እዩ መጀመሪያ ጥበብ ፍርሃተ እግዚአብሔር ምህላው ስለዝኾነ ናይ ስጋ ይኹን ናይ ነፍሲ እንገብሮም በዓላትና ይኹን ውራያትና መምርሒ ቅዱስ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ቤተ ክርስቲያን ክንክተል ይግባአና እዩ እግዚአብሔር አምላክ ንጽድቀሉ ዓይነ ልቦና ይዓድለና አሜን ናይ ቅዱሳን አባታትና ጸሎቶምን ጸጋ በረከቶምን ምስኩልና ህዝበ ክርስቲያን ይኹን አሜን ወርዓዊ በዓላት ሎሚ ዕለት